سروزیر بلوچستان میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ بلوچستان صوبہ ءَ ریکوڈک منصوبہ سرمایہ کاری ءِ مزنیں راہ ءُ راہبند پچ کنگ ءِ سوب جوڑ بوت کنت۔ گیش آئی ءِ گوشگ اِنت کہ ما اے درگت ءَ شریں ءُ جوانیں راہ ءُ راہبند پیلو کنگ ءَ ایں۔ گیش عبدالقدوس بزنجو ءِ گوشگ اِنت کہ ما گوں اسمبلی ءِ باسکاں یک دیوانے جم دارگ ءِ اہتمام کتگ۔ زانگ بیت کہ اے دیوان ءَ گولڈ بیرک کارپوریشن ءِ سی ای او مارک برسٹو ہم گون اِنت۔ گیش سروزیر بلوچستان ءِ گوشگ اِنت کہ مئے اے اسمبلی ءِ باسک ءُ ریکوڈک منصوبہ ءِ سرا کار کنوکیں کمپنیانی ہوار کنگ ءُ ان کیمرہ سیشن کنگ ءِ مول ءُ مراد ہمیش اِنت کہ دانکہ بلوچستان ءِ لس مہلوک بگندیت ءُ بزانت کہ اے ریکوڈک منصوبہ ءَ چے وڑا کار بوگا اِنت۔ گیش زانگ بیت کہ ریکوڈک منصوبہ ءِ سرا پیسرا اے کمپنی 40 سال ءَ تک کار کناں، چوش کہ اے منصوبہ 100 سال ءَ برز ءَ گوشگ بیت۔ گیش آہانی گوشگ اِنت کہ اے ریکوڈک منصوبہ دائم پہ بلوچستان ءُ پاکستان ءِ لس مہلوک ءِ واستہ فائدہ مند بیت ءُ گیش روزگار ءُ دیمروئی ءِ نیمگا گامزن بیت۔